دوستو لقمان حڪيم رنگ جو ڪارو مگر عقل جو روشن هو. ان وقت جي دستور موجب هو هڪ لڙائي ۾ گرفتار ٿي غلام بڻجي وڪامندو وڪامندو هڪ تاجر وٽ آيو. هن کي اها خبر نه هئي ته هي ڪو لقمان حڪيم آهي. کيس گاري جي ڪم تي مقرر ڪيائين. هڪ دفعي تاجر پنهنجي سڀني غلامن کي چيو ته باغن مان وڃي ميوا چونڊي اچو. هنن شريرن ڇا ڪيو جو ميوا چونڊي کائي پنهنجو ڀڀ ڀري ويهي رهيا. مگر پنهنجي آقا تاجر کي چيائون ته لقمان سڀ ميوا اسان کان کائي ويو آهي. بادشاهه ڏاڍو ڏمريو. ان تي لقمان با ادب ٿي عرض ڪيس ته آقا، جي ميوا کائڻ مون تي ثابت ٿين ته مان بيشڪ اوهان جي وڏي ۾ وڏي سزا جو لائق آهيان. مان اوهان کي هڪ تدبير ٿو ڏسيان، جيڪڏهن ان تي عمل ڪندؤ ته چوري ظاهر ٿي پوندي. تاجر چيو ته اها ڪهڙي رٿ رٿي اٿئي؟ لقمان چيو ته سائين، پاڻيء ۾ ٿوم جو ڳنڍو وجهي ان کي گرم ڪري اهو گرم پاڻي اسان سڀني غلامن کي پيار. ٿوري ويرم بعد سڀني کي الٽي ٿيندي. جنهن جيڪي کاڌو هوندو، سو نڪري نروار ٿيندو. بس پوء چور چور ٿيندا، ڀاڳيا ڀاڳيا ٿيندا. لقمان جي اها رٿ سندس آقا تاجر کي ڏاڍي پسند آئي، تنهنڪري پاڻيء ۾ ٿوم وجهرائي، پاڻي گرم ڪرائي، هر هڪ کي پياريائين. پاڻي پيارڻ سان سڀني غلامن کي الٽي شروع ٿي وئي. لقمان کان سواء سڀني غلامن جي ڀڀن کان تازا کاڌل ميوا نڪري پيا. آقا سڀني غلامن کي جوڳي سزا ڏني ۽ لقمان کان معافي ورتائين ۽ کيس چيائين ته آئنده منهنجي گهر جو سارو انتظام تنهنجي مٿي آهي. تون ئي اڇي ڪاري جو مالڪ آهين، مان ڪنهن به ڪم ۾ ڪا دخل اندازي نه ڏيندس. جهڙيء طرح لقمان جي حڪمت سان چوري کاڌل ميوا پيٽ مان ظاهر ٿيا، تهڙيء طرح روز جزا به سڀني جي پيٽ مان حرام ۽ حلال جو کاڌل پيٽ مان نڪري نروار ٿيندو. هيء ته مولا مهربان عالم الغيب جي ستاري ۽ مهرباني آهي جو اسان کي رسوا نه ٿو ڪري، ورنه اسان جا سمورا حال ۽ افعال هن کي ذري پرزي معلوم آهن. الله پاڪ اسان سڀني جو ستر رکي. ستر ڪر ستار، اسين اگهاڙا آهيون، ڍڪج ڍڪڻهار، ڏئي پاند پناهه جو. دوستو اميد ڪريون ٿا ته هيء وڊيو اوهان کي ضرور پسند آئي هوندي ۽ پنهنجي دوستن يارن سان هن وڊيو کي شيئر به ضرور ڪندؤ. ڪمينٽ سيڪشن ۾ پنهنجي دوستن کي مينشن به ضرور ڪري ڇڏجو. ايندڙ وڊيو تائين پنهنجي ميزبان قادر بخش ڪلهوڙي کي موڪل ڏيو. الله واهي.